آجوئی جہد ءِ چیدگیں راہشون ڈاکٹر منان بلوچ۔ واہگ نیاد۔ یک راہشونے کہ وتی چاگردی تب، وتی زمینی راستی، وتی راجدپتر، وتی لبزانک و زبان، وتی کلاسیکل شاعری و زیمر، وتی راجی گوست، است و باندات ءَ چہ نزیک ءَ سما کنگ و مارگ و بیان کنگ ءَ ات، آ راہشون شھمیریں منان جان ات۔ یک سرجمیں راجدوستے ات۔ آئی ءَ انچو کہ وتی زمین ءَ پہر بست تو ہمینچو وتی زبانانی سرا۔ ہمے داب، دود و ربیدگ، راجی پجار، وتی راجدپتر ءِ سرا۔ ڈاکٹر منان بلوچ ءَ یک ویژنری راہشونے ءِ توامیں جوانی گون بوتگ انت۔ انچوش گوشنت کہ ویژنری راہشونے ءِ لہتیں چیدگیں سپت بنت کہ آیاں ہرکس دیست و مارت کت۔ منان جان مئے اہد ءَ یک چیدگے ءِ بستارے ءَ جہد ءِ آجوئی ءِ ابدمان و بے ملیں کارستے۔ آئی ءِ کار و کرداں وت زبان رودینتگ و ہبر کناں۔ آئی ءِ مہر و محبت و روشت گوں وتی راج ءِ مردماں بے درور ات۔ آئی کلیں شے اچ آئی ءِ گند و نند و گپ و ہبراں چہ پیداوار اتنت۔ آئی ءِ راہشونی ءِ سوبمندی ایش بوتگ کہ مہلوک ءَ وتی لیکہ ءِ نیمگ ءَ کشتگ و ہور گپتگی گوں ہمک پڑ ءِ مردماں کہ دچار بوتگ، آیاناں ہمایانی زبان ءَ سرپد کنگ ءِ ازم و ہنر ءَ چہ پوہ و بلد بوتگ۔ کسے یکبرے گوں آئی ءَ ہم نیاد بوتہ، پدا پہ آئی ءَ بے کساس ہدوک۔ چوناہا یک شریں راہشونے ءِ جوانی ہمیش بیت کہ آ وتی گل ءِ بے تہمبل و بے بودیں مردمے ءَ ہم جنز و زرمبشت ءِ توکا جنزینت و کار گپت۔ من منان جان وہدے کہ دیستگ، اے توامیں بود و کمال آئی ءِ گوناپ ءَ گند۔ آئی ءَ را وتی ویژن و مقصد ءِ مارشت و سنچ ءِ پلو ءَ بندوک۔ آئی ءِ ہمک گام و ہمک گال ءَ پہ آجوئی جنز ءَ نپے گون بوتہ۔ آئی ءَ را اے سما بوتہ کہ چتور و چہ ڈول اے راجی جنز جنزینگی ایں۔ کجام کار ءِ نپ و سیت چی انت و چہ کجا ما وتی مقصد و منزل ءَ نزیک کنیں۔ پمیشکا آئی ءَ ہمک روچی کارانی نپ و تاوانی ہمسنگی کتہ، داں جنز ءِ توک ءَ نزوری گرگ بہ باں و دیمروی ءِ گمان روچ پہ روچ بہ ودیت۔ منان جان ءِ مستریں لائکیاں چہ یکے ایش ات کہ چہ ہر پیمیں اڑ و جنجالاں جنز و وتی گل ءَ را گیشینگ ءِ المی تاکتے است ات۔ آئی ءَ توجیل سازی و کار رہبند ٹہینگ ءِ توان است ات و پیسلہ زورگ ءِ ہمت و بود ہم۔ آئی وتی گل و جنز ءَ را چہ اڑ و جنجالاں رکینت کت کو۔ آئی نگیگیں جاورانی توکا ہم شریں فیصلہ دات کرت کو۔ آئی ءِ گورا ایماندار بوگ گوں وتی کار و جنز ءَ المی ات۔ انچوش کہ آئی جند ات، ہمک جہدکار ءَ را ہمے داب ءَ بوگ ءِ سکین و درس و پنتے دات۔ وہد و پاسانی ارزشت دیوکیں راہشونے ات۔ ہچ مرچیگیں کارے پہ باندات ءَ دور نہ دات، بلکیں اے بابت ءَ وتی ہمکاراناں ہم کڈن کرت کہ وہد ءِ ارزشت ءَ بزانت، وہد ءَ مگوازینت۔ بلکیں وہد ءَ کار گرت و قیمتی بکنت۔ کار راہبندانی سرا عمل کنوکیں انسانے ات، ہمے ہاترا پہ جہدکاراں یک اوست و امیت، جزبگ و سکینے ات، یک راہشونے ءَ گیش یک ہمبل و سنگتے ات۔ ہر کسی تب شناس کتے و گوں آئی وتا ہور و تور کنگ ءِ ہنرے زانت۔ آئی ہمے مہروانی و دلپہکی سنگتانی ستکا پہ سنگتی مہکم کنان ات۔ ہمے دابا آئی وتی ہمبل و بیلانی سرا ہم ستک ات۔ آئی بیسہ وتی سنگتانی سرا برجم ات و وتی سنگت ءِ نزوری ءَ را وتی نزوری سرپد بو و آئی ءِ دور کنگ ءِ توجیل و کوشستے کو، نہ کہ آئی ءَ مان بہ بندیت و پشل بکن۔ بلکیں ہما نزوری ءِ دور کنگ ءَ پہ آئی ءَ المی زانت۔ چوناہا جان دزی و کاہلی ءِ سک ہلاپ ات۔ ہمے پیم وتی ہمبلانی کسانیں سوبمندی ءِ سرا شات بوت و آیاناں ساڑات و مہر دات، دانکہ سنگتانی حب گیش بہ بیت و گیش سوبمندی ءِ پول ءَ بہ باں۔ گام بہ جننت، جپا کشی بہ کننت و وتی مقصد ءَ ارزشت بدینت، ایمن ءُ کوتاہ مہ بنت ءُ جان بڈ مہ بنت۔ نمیرانیں منان جان ءِ جہد ہمیش ات کہ آئی ءِ راجی آجوئی ءِ لیکہ لوگ لوگ، میتگ میتگ، شہر شہر ءَ سر بہ بیت۔ پمیشکا مدام سپر ءَ ات، تگ ءُ تاچ ءَ ات، نہ سرد ئے زانت ءُ نہ گرم۔ آئی ءِ واہگ ہمیش ات کہ ہمک بلوچ اچ وتی جنز ءَ، وتی راجی پجار ءُ گوستانکی پژدر ءَ آژنا بہ بیت ءُ جنز ءِ بہر بہ بیت۔ پمیشکا آئی ءَ ہمک بلوچ ءَ را ارزشت دات ءُ شرپ بکشات، سول ءُ تران کت۔ چاگردی کسان کسانیں جیڑہ، زد ءُ کنت، زار ءُ کریان زوت ہلاس کنگ ءِ جہد کت۔ ہر کسی در ءِ دپ ءَ پہ منت ءُ لیلا شت ءُ ہر بلوچ ءَ را یک۔ دہکان آئی ہیال ءَ موسم ءُ کشت ءُ کشارانی علم ءَ چکاریں بلوچے ات۔ مید دریا ءِ علم ءَ چہ پرگنج ات۔ آیانی گپ ءُ ہبراں چہ پہ وت درے برت۔ ہر کسی ذاتی کسانیں اڑ ءُ جنجالے آئی ءِ دیما بیاتکیں، آرا چڈائگ ءِ جہد ءَ کو۔ ہمک بلوچ ءَ را راجی آجوئی ءَ پہ کار گرگ ءِ کوشست ءَ کو۔ آئی جنز ءِ جند وتی بالاد ءِ تہا جاہ داتگ ات ءُ وتا آشوبی لوٹانی داب ءَ رتکگ۔ آئی گوشگ ہمیش ات، داں تو آشوب ءَ وتی باتن ءَ جاہ مہ دئے، آئی ءَ ہچبر ڈن ءَ پولت ءُ دیست کت نہ، پرچا کہ آئی ءِ بندات ءُ وش اتک اچ وتی جند ءَ چہ کنگ بیت۔ پمیشکا ترا ہوں چونیں گرانی ءُ مشکلاں چہ گوزگ کپی، صبر ءُ برداشت ترا جواب مہ داں، بلکیں اچ ایشاں درکپگ ءِ راہ بشوہاز۔ گیش مھکم ءُ تمرد ببو، گڑا تئی واب مانا باں۔ ہمے جزبگ ترا وابانی ہنکین ءَ بارت ءُ سر کنت۔ منان بلوچ انچیں راہشونے ات کہ آئی وتی ہمک گوشتن اچ وتی عملاں چہ آدینک کت ءُ وتی ہمکار ءُ راج ءُ مہلوک ءَ را پیش داشت۔ آرا وتا انفرادی نپ ءُ سیت ءُ ہچ گونگیں گزر نیست ات۔ آئی ہرچی راج ءُ جنز ءُ ڈیھ ءُ آجوئی ءَ پہ بکشاتگ ءُ جنزان ات۔ ہمک سکیاں آئی بچکندانی براہ پلت نہ کت، نہ کہ آئی بالاد شامبلینت کت کو، نہ کہ آئی وتی ہمبلاں ناامیتی ءُ دلپروشی ءَ اشت۔ یک محکمیں توکلے ات پہ جہدکار ءُ ہمبلاں۔ آئی وتی منزل ءُ ٹارگٹ گیشینتگ اتاں۔ چہ ہمک سکی ءُ سوریاں آشنا۔ پمیشکا اے کار کنگ ءِ پجی ءَ وانگ ءُ زانگ ءِ درس دات کہ ہمک رنگیں جاورانی دیم ءِ دارگ ءَ پہ مردم ذہنی حوالہ پیسر ءَ تیار بہ بیت۔ سنگتانی ذہن زنگ آماچ ءُ لیگار مہ باں۔ مدام سہباں کہ چمے چہ واب ءَ پچ کتاں، آئی چمانی دیما کتابے ءَ۔ آئی جند ءِ مستریں راہشون کتاب ءَ۔ اگاں آئی ءَ دگہ کسے ءَ را گیش ارزشت داتہ، گڑا زانگ ءُ زانت ءُ کتاب دوستی ءِ سبب ءَ دات۔ آئی مدام وتی سنگتاناں گوشت کہ ہرچی اللہ ءِ سرا یل کنگی نہ ایں، بلکیں اللہ ءِ پرمان ہمیش ایں، تو ہیلہ کن، من وسیلہ کن۔ قدرت ءَ ترا کامل کتہ، ہمے وتی اڑانی گیشینگ ءِ جہد انسان ءِ جند ءِ ڈبہ ءَ داتگ کہ پیلوش بکن۔ پمیشکا گیش ءَ چہ گیش کار کنگی ایں، داں است ءَ دمبرگ مزان۔ نمیرانی و یک جہدکارے ءَ پہ سوگاتے، بلے آ جہد بکن کہ وتی زند ءِ توامیں توانائیاں پہ جہد ءَ کارمرز، نوں پہ شہمیری ءِ مہراج ءَ سر بہ بی۔ ہمک جہدکار اگاں نمیرانیں منان جان ءِ شون داتگیں کشک ءَ بزوری، آجوئی منزل ءِ راہ ارزان تر ءُ نزیک بوان بی۔ پہ بلوچستان ءِ آجوئی ءَ ندر بوتگیں کلیں راجی چیدگیں راہشون ءُ ہمبلاں سہریں دروت۔